السلام عليكم. احنا اليوم في بالي، تعرفوها الناس الكل، وجهة سياحية من اشهر الوجهات في العالم السياحية، لكن هذا مش اللي جينا عليه. هنا فما 4.5 ملايين من السكان المحليين، جينا نكتشفوا ثقافتهم، عيشتهم، تقاليدهم. لهنا دينهم مختلف، حياتهم مختلفة، لبستهم مختلفة، وحتى الموت عندهم مختلف. حبيبي، welcome to Bali. هاي برا نقصدوا ربي، هاي خذينا موتور، هاي الكاسكة، نقصدوا ربي نبداو الرحلة. دابة مزيانة NMAX، عنده كعبة TMAX ما حبش يسيب، قال لي راه لهنا فماش برشا TMAX ويستحفظ عليها، donc هاي نقصدوا ربي. Hello. Hi. How are you? Good. I want to. Check me out like, hey, every time I look out, I'm on my lookout, 'cause niggas tripping. No, I ain't hoping, no sense in voting for politicians. All of that hating, don't be creating. All of my لهنا الكياسات نظاف برشا ومزيانين وكل شيء مريقل، لما صغار ياسر embouteillage. اذا كان باش تجي وتاخذ كرهبة راك باش تضيع ال vacances نتاعك، donc خذ موتور خير، وبالموتور وتعب الحكايه. وصلنا توا الينغ الينغ هكا، الينغ الينغ شلالات. تو باش نمشيو فما بلاصه ساعه نقزوا منها، فما 5 متر و10 متر و15 ولا 14 متر، باش نشوف انا شنو نجم، الله اعلم. كان نجمت نجمت، ما نجمتش ما نعرفش، نشوف واحد اخر شبه لي نقز في بلاصتي ونمنتج ونجيبها صحيح. شو المنظر مهلوك. لازم تو نطلعوا نهبطوا دروج هذا، من بعد نطلعوا دروج اخر باش نوصلوا لاول شلال اللي هو الينغ الينغ، ومن بعد نشوفوا شلالات الاخرين. هذا الدروج اللي لازم نطلعوه، مشى في بالي هذاك درجتين. نفلم راهو الدرجتين الاولانيين كاهو جريت فيها، قلبي خرج، الرياك تاع قلبي. اوه ما شاء الله. Student of the game, I'm a scholastic. Platinum when I swipe, no, it's not plastic. Whoa, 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 whoa. من هنا ينقزوا 5 متر. Whoa, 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 whoa. My wife got me a Rolex, step your wifey up. Started from the bottom, now the price is up. We go get Can't do bad vibes, not on this side. Please keep that on that side. Student of the game, I'm a scholastic. Platinum when I swipe, no, it's not plastic. I fill up the bank, man. Okay، جربنا هذيك 5 متر، وتوا باش نزيدوا شويه في الادرينالين 15 متر ان شاء الله. مانيش متاكد، باش نحاول، هو باش يعاون. يلا let's go. Another game, I got my whoa, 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 برجولية خوفت. Whoa, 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 whoa. My mama's top one, don't care about top tens. Only fear God, I'm just in fear. Top ادرينالين يا صاحبي. نمشي ونرتاح. قلت له قداش من مرة تعمل الدروج هذا في النهار؟ قال لي في النهار مرتين ثلاثة. قال لي نجيب لك دبوزة عرق، شو what's name؟ Arak Bali. عرق بالي. Yeah. Only morning, only two slow tea. Two cup every morning. Oh, yeah. كل صباح يعمل دوزتين. قال لي نجيب لك تولي énergie. Only nine. Good energy. Four drinks like this. السيد طاير بالعه، وزيد البريد جاش بيه شيخ في راسه. ماشي عرق شادة شادة عرق. Arak Bali. شاد. Arak Balak. عرق بالك شادة الاسم. Now you go to the toilet. Like that, is that. سكان بالي متمسكين بدينهم لدرجة التعصب. هما هندوس في وسط أكبر دولة إسلامية في العالم، وتلاحظوا أنه في كل مكان عاملين تمثال كبير، وفي كل خطوة وفي كل منزل معبد، والتماثيل تكاد تكون أكثر من البشر. وبالنسبة لهم لازم تبني المعبد قبل ما تبني دارك، ولازم تصرف على المعبد أكثر من دارك. Many temple in here and then make the people in here very calm and very peaceful because we are feeling the energy in Ubud, something like that. And then the nice one, nice temple, nice rice field, nice waterfall, and then also nice food in Ubud. Every house have a temple. Yeah, every house so have the temple we collect is family temple. So each temple have some special prayer. Yeah, The special. house temple is different for the water temple and Of course, like that, of course, correct? Of course, yes. And what is the meaning of this? Oh, this is like protect for my life. Yeah, Om, from the three symbols AUM, and it's Protect you. Brahma, Vishnu, and Shiva. Okay. احنا توا في طريقنا المسابقة غريبة، ممنوعة وخطيرة، مسابقة يحكموا فيها عصابات محلية. العصابات اللي باش نحكي لكم حكايتهم اخر الفيديو. الدخول لهنا ممنوع الا اذا كنت معاك شخص يعرفوه ويثقوا فيه. احنا لهنا توا من بعد ممكن ساعتين واحنا ضايعين، ما لقيناش الطريق، على خاطر بالطبيعه الطريق ما فيهوش map، في جبل باتور، في دغاغر تاع جبل باتور، حتى المتساكنين لهنا ما يعرفوهاش. قلت له مثلا كان يصدم مثلا الحاكم ولا حاجه، قال لي juste قطع وكهو، just run، قال لك اهرب وكهو. وفي كل بلاصه، حتى à part سرادك لهنا، تو نصوروا من بعد وراء الكاميرا، في كل بقعه يلعبوا القمار وعلى برشا فلوس. لهنا برشا فلوس قاعده تدور، ملايين ملايين، اكثر من ال tourisme. Jabinndez خو Picasso style, Bamako tempo. Gotta regulate my pheromones. Gotta take it for whatever brings a prayer home. هما توا الناس الكل يعيطوا، يحبوا يقمروا، هو المولات سردوك هو اللي يختار شكون، يختار شكون يميز عليه. Breed half black dog. Lot of shit I had to take because of that dog. الكل تحب تحط فلوسها لهنا، فما شكون يخلي شهريته، فما شكون يروح مليونير في النهار. ها كل سردوك يربطوا له في ساقيه السكينه هذيك اللي من اللوطه، واللعبه حتى للموت. في بالي اللعبه تبقى دقيقتين ثلاثه، طلعت ما تبقاش، يمكن 20 ثانيه ويموت السردوك. I'm a mutt, that's a fact, dog. In my hut, in my city, got a map, dog. Yeah. Thank you. كل واحد يحط فلوسه على التصويره، ومن بعد هو يهز سطل، شوف التصويره اللي محطوطه هنا تحت السطل هذاك، واللي يجي تصويرته صحيحه يلم الفلوس الكل. Feature in the trap with it. Skin برشا فلوس تدور، ملايين ما يدخلوهمش العباد في عامين، يدخلوهم هما سردوك، يدخلوا في نهار، ولا مش في نهار، في 3 دقائق. بالي فيها مناطق سياحية غاية في الروعة، لكن الحياة الحقيقية للسكان الأصليين بعيدة عن المناطق هذه. لذلك احنا ماشيين للشمال باش نكتشفوا أغرب الحكايات وأكثرها رعب في الجزيرة. Welcome to Tenganan Bali Aga. توا نحن في أغرب قرية في بالي، اللي قرية سكانها منعزلين، من أقدم قرى بالي، بالي آغا، correct؟ لهنا يعتبروا أنفسهم السكان الأصليين متاع بالي، ما يحبوش يختلطوا مع الناس الآخرين، وكان واحدة ولا واحد فيهم يعرسوا بالبراني يطردوهم من القبيلة هذه. مشاكلهم وحدهم، عندهم four leaders كما قلنا، يتقابلوا في المكان نتاع الاجتماع هذاك ويحلوا مشاكلهم الكل، اللي سرق، اللي زرب، اللي عمل، اللي خرج على القواعد، يشدوه الغاديكا ويحكموا عليه. Donc هذا المكان اللي يعملوا فيه الاجتماعات القبيله، اعيان القبيله يتلموا لهنا، يعملوا حفلات، يتفاهموا، يتناقشوا شكون خرج على القواعد، شكون ما خرجش على القواعد، شنو هي احوال القبيله. هنا في تنغانان زاد عندهم التقليد القتالي هذا، وهو واجب على كل واحد، يعني ماهوش اختياري. لازم يكون عريان من فوق ويتعاركوا بالاوراق نتاع الباندان، تتسمى هذه اللي فيها شوك، تنوريها لكم، الشوك يجرح، والدم اللي يصير في القتال يعتبروه تضحيه للاله اندرا. Okay, so my question, are you happy living here? Yeah. Inside Yeah. your tribe and happy? Happy. You live simple life. This is happiness for you. Yeah. Do you accept any change in your village? Now, but me only live many many recognition. This is another. This very happy people live in here. Okay. Very happy. The ancient village in Bali is very calm, peaceful. If the visitor coming, they can just feel good for him. So are you happy? Yeah. جبل باتور هو اصلا بركان، بركان still active. كان نشوفوا هذا الاكحل كله، اللوطه هذاك لافا موجوده، مازالت الارض كحله. Batur Lake، هذه البحيره هذه اللي باش نتعداو منها باش ناخذوا ال bateau باش نمشيو القريه اللي نحكيو عليها، تو نشوفوها مع بعضنا. او باش تو نتعداو بحيره باتور مع نيومان. Nyoman, Batur, yes. Yes، اسمه نيومان. I'm old man. Student of the game, I'm a scholastic. Platinum when I swipe, no, it's not plastic. I fill up the bank, magic. Student of the game, I got my masters. Whoa. Whoa. هذا أكثر مكان مرعب في بالي. القرية هذه زادة هي الموطن الأصلي لقبيلة بالي آغا، وهما ساكنين لهنا من قبل الإسلام ومن قبل البوذية وقبل الهندوسية. لهنا ما يدفنوش الموتى، لهنا ما يحرقوهمش. لهنا تحت الشجرة المقدسة هذه تشوفوا الهياكل العظمية، وكل ميت يحطوا معه الحاجات اللي كان يستعملهم كيف كان حي، يحطوا الجثة كما هي كما نشوفوا، ومن بعد ما يولي هيكل عظمي يجبدوه ويحطوه يلوحوه في المكان هذاك. ها لهنا شوف ورايا، لهنا جثث كما هما، يحطوهم كما هما، هكا ساقيه، هكا ذاك راسهم وغادي الفاميليا كلها هنا يجي يحطوهم، ومن بعد ما يكملوا، من بعد ما يولي هيكل عظمي يجيو يلوحوه لهنا. تشوف فما راس، فما ساق، برشا ساقين. ويعتقدوا انه الشجرة المقدسة هذه هي اللي ما تخليش الجثة تتعفن. فكرة فما مرة امرأة روسية سايحة عملت تصويرة قدام الشجرة هذه بطريقة مثيرة، صارت عليها هجمة كبيرة ورحلوها من البلاد، وقبل ما يرحلوها جابوها للشجرة هذه واعتذرت قدامها. مش أي واحد يدفنوه لهنا تحت الشجرة المقدسة، كان الناس اللي يعتبروهم ماتوا بكرامة. المكان لهنا الحقيقة ماهوش نظيف برشا. برجولية كان يعرضوا عليك ما نعرفش أنا برشا فلوس وتبات ليلة لهنا تحت الشجرة هذه، ما بينات هذوكم موتى فوق الأرض وما بينات الروس هذوم. نعرف برشا ما يخافوش، وانا بيدي ما نخافش وتوكلوا على ربي وكذا، لكن نحكي عن نفسية مش كيما في التصويرة كيما لهنا، حتى نفسي يتبدل سبحان الله. معلومة أخرى تو عرفناها، علاش قعدنا نسألوا علاش نجموا ندخلوا غادي ولا هنا لا، قالوا لنا على خاطر الموتى اللي الغادي عندهم عائلات واللي لهنا ما عندهمش عائلات، وكان انت تجي تزورهم الارواح يعتقدوا انك انت تابع العائله نتاعهم ويكون يكتيو معاك. Donc نحن نقولوا بسم الله، نتوكلوا على ربي، ما نخافوش ونروح. بسرعة نقول لك أربع حاجات ما تعملهمش في بالي. أول حاجة، كيف تشوف الحاجات هذه في الطريق رد بالك تغلط غلطي وتشوتها بساقيك، لأنها مقدسة اسمها كانونغ ساري وهي قرابين يومية للآلهة. ثاني حاجة، رد بالك تشرب ماء الحنفية لأنها مش نظيفة وممكن تصير لك مشاكل صحية. ثالث حاجة، كما تعرفش تسوق الموتور سايب عليك، استحمل الزحمة أحسن لأن الطرقات صعيبة. ورابع حاجة والأهم، لو أي حد قالك إجا جرب ال magic mushroom ورد بالك تجرب، لأنه هي مخدرات قوية، والمشكلة الأكبر إنها ماهيش مراقبة وفما اللي صار لهم تسمم خطير. باختصار، السياح يتركزوا أكثر شيء في الساحل الجنوبي اللي يزوروه الناس اللي يحبوا راحة البال ويحبوا الكالمة والتأمل واللي يعملوا surf زادة. الساحل الجنوبي الغربي مسمينه باليفورنيا نتاع الشباب والفازات وال night life وكل شيء. وبما ان وصلنا لهنا، قبل ما نكملوا رحلتنا خلينا نصليوا الجمعه، نكملوا رحلتنا ويلا بسم الله. السلام عليكم ورحمة الله وبركاته يا أهل تونس. السلام عليكم ورحمة الله وبركاته. ما اسمك يا صديقي؟ ربيع. ربيع. نعم. هذا مسجد محمد. نعم. ما شاء الله ما شاء الله. مسجد العائلة حقنا. هذا مسجد عائلتكم؟ كم سنة عائلتكم موجودة في بالي؟ أوه، من قبل 300 سنة. الله أكبر. إذا أنت سعيد. ها؟ سعيد. فوق السعادة. فوق السعادة. سؤالي. ما هي السعادة بالنسبة لك؟ ها؟ كل حاجة. كل حاجة سعادة. سعادة. اعطيني حاجة واحدة. ها؟ حاجة واحدة. سعادة مع أهل بيتك. مع بيتك. أيوة، مع حرمتك وأولادك، هذا كمان سعادة. والمسجد بجنبك كمان، أوهو. نعمة من ربنا. نعمة الله هذا. الطبيعة. لا يوصف. كملنا صلاة الجمعة من جامع أبو بكر الصديق، قولوا له جامع محمد. قعدت نحكي مع الأولاد من بعد، من كل بلاد موجودين، الأتراك، العرب، من l'Europe، 90% منهم digital nomads، يحبوا العيشة هذه، ال peace، جامع الغاديكا، فما surf من هنا، فما 20,000 gym لهنا، كلها خضار، طبيعة تفتق. Avocado coffee طلبنا توا، luwak coffee، قهوة نجربها ونشوفوا مع بعض. And then we put name in the picture. This is luwak? Coffee, yeah. It's pure. You can smell different. Picture, Bali coffee, and then Bali cacao, lemon coffee, and ginger, vanilla mixed with the vanilla flavor, and roselle, hibiscus, coffee and cacao. They call mocha, mangosteen, turmeric, lemon, and the last one avocado. Coffee mix from the fruit avocado. They call it avocado coffee. نبداو بال avocado coffee، نعرفهاش، عمري ما شربتها. Big boss. بسم الله. Coffee. حاجة تعمل الكيف هذه، flavor روعة. نعرفش زايدينها حاجة ولا ترى. هذاك الافوكادو البالي ما يحطوش فيه سكر، ها؟ بلاش سكر اما حلو. Coconut coffee، بسم الله. زاد هذه حاجة تولي إدمان في صافي نتصور. هاي هاي هاي، Bali coffee، Bali coffee الحقيقة فيلتر نتاعنا، نعرفوها، تعرفنا، نعرفوك، صحة. صحيح. Bali cacao. كيما الشوكولاته. Bali cacao، شوكولين، بالضبط شوكولين. اوه، هذه عبارة parfum، parfum، حاجة مطعم جديد عليا وريحة برشا روايح، مش ريحة برك، mix. وجينسينج. Mangosteen tea، ملا ريحة، تحس يداوي حاجة ما نعرفهاش شنو هي. Good for cancer. For cancer. For cancer. شفت، قلت لكم نحسوا حاجة يداوي حاجة ما نعرفهاش شنو هي، قال لك يداوي ال cancer. توا rosella tea. بنين هذا. Rosella tea عبارة كركديه، correct، لا بالضبط جبتها معي. توا خلينا direct ندخلوا في ال luwak coffee، luwak coffee بالكذا نتاع ال luwak، يهبطها حبوب نظيفه، جوك باهي، تعمل كيف هك. انا وريناكم ال process، it's clean، it's حلال. 100% halal. 100% حلال. هذا اندونيسي راهو مسلم، جو باهي، فاهم كل شيء، فاهم الطرح الكل. No contact digestive. No contact digestive، ما فما حتى contact digestif صار، معناها juste الحبة قعدت لداخل وهبطت وما ماهيش متخلطه، هما يحلوها اصلا لهنا. Luwak coffee، بسم الله. I have many customer from Saudi, from Arab, they take luwak coffee. واو. Because they قهوة عربي fois 5 قوتها. بالي لهنا صحيح مدينة آمنة، لكن كيف تركز تفهم برشا حاجات، وكي تزيد تدخل أعماق الشعب وأعماق ال local people لهنا وتمشي وتبحث وتكتشف، تزيد تفهم برشا حاجات. لهنا مثلا المسابقات اللي مشينا لهم هذوكم وكذا، المسابقات الكل يحكموا فيهم زوز عصابات، واحدة اسمها لاسكار بالي والأخرى اسمها بلديكا. زوز هذوما يحكموا في المسابقات الكل، يحكموا في المعابد، يحكموا في التظاهرات، يحكموا في ال night life، مغلب البواتات وال tour كلهم تاعهم. فما بلايص حاطين فيهم check point ما يتعدى منهم حد وحدك بالموتور ولا حاجه، لا، لازم تتعدى عن طريقهم هم. يعني لهنا رد بالك تغلط، ساعات يغرك طولك، يغرك جهامتك، تدز واحد في بواطه ولا تعمل مشكله، راه ينجم يكون تابع واحد منهم وواحد من العصابات هذه، تنجم تصير لك مشاكل كبيره. مرة واحد استرالي اسمه كريس ماتي، يبحث عليه ولا تنحط انا الفيديو نتاعو. كيف كيف غروا طول ودز واحد طلع من العصابة هذه من الاسكار، حلوا كرشوا بساطور. السيد عدى ممكن 4 شهور نعمل موت، 4 شهور في الكوما، والاخر شد جمعه ولا جمعتين وخرج على خاطره تبعها. séance صغيره، investi في روحك، تعلم اي skills، راهو تنجم اي حاجة تدخل بها الفلوس. مانيش انا باش نعلم ولا هو باش يعلم، هو قاعد عند. ركز، عاود ابني مخك، بعد سافر. السلام عليكم.